السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أحبائي، مرحبا بكم في هذا الدرس الذي سوف نتحدث فيه عن كيفية تصريف أفعال من المجموعة الأولى إلى الماضي المركب. إذن comment conjuguer les verbes du premier groupe au passé composé. إذن لا تنسونا إن شاء الله بدعم وبالاشتراك في القناة حتى يصلكم الجديد وحتى تدعمونا إن شاء الله نستمر معكم. إذا هاد لي فيرب دو بروميير جروب شكون هما؟ هاد لي فيرب دو بروميير جروب هما لي فيرب كي سو تيرمين باغ ار، هي الأفعال التي تنتهي ب ار على فان، هي اللي كتكمل ب ار في التالي إن شاء الله. إذا غادي نكتشفوا واحد المثال باش نفهموه إن شاء الله لا كونجيغيزون تاع هاد لي فيرب. Hier, j'ai découvert. Donc, hier, maman et ma sœur ont préparé des gâteaux. Hier, maman et ma sœur ont préparé des gâteaux. إذا البارحة أمي وأختي قام بتحضير حلويات. إذا هاد اللي كتشوفوا معايا en préparé. إذا en c'est le verbe avoir au présent et le verbe préparer au participe passé. إذا الماضي المركب يتكون من كلمتين اللي هما كتشوف هنايا لو en, d'accord, en c'est le présent تاع le verbe avoir، وهنايا préparer كما كتشوفوها معايا c'est le verbe préparer au participe passé. d'accord. إذا ناخذ مثال ثاني. سفيان a trouvé ses babouches sur la table. A trouvé ses babouches sur la table. إذا كما كتشوفوا عاوتاني المثال الثاني a trouvé le verbe avoir au كما كتشوفوا معانا a trouvé le verbe avoir a et trouver participe passé. d'accord. إذا سفيان a trouvé ses babouches. إذا كما كتشوف معايا مركب زوج كلمات verbe avoir et le participe passé. إذا على ما كيبان لي هنايا هو أنه le participe passé avec l'auxiliaire avoir عطاونا زوج كلمات كتسمى ماضي المركب. donc je retiens، ناخذ القاعدة باش نفهمو مزيان. إذا au passé composé, les verbes du premier groupe se conjuguent comme le verbe parler. Au passé composé, les verbes du premier groupe se conjuguent comme le verbe parler. إذا الأفعال في الماضي المركب، الأفعال من المجموعة الأولى يتم تصريفها مثل الفعل parler يتحدث ولا يتكلم، يعني نفس لا كونجيغيزون. دونك نجيو نشوفو وشنو هما لا كونجيغيزون تاع لو فيرب بارلي في الباسي كومبوزي. داكور. دونك عندنا جي بارلي، tu as parlé، عندها او اكسون على فا، ما كتغيرش لا تيرمينيزون. il a parlé، nous avons parlé، كتشوفو معايا هنايا nous avons parlé، vous avez parlé، ils ont parlé. إذا إلا كتلاحظوا معايا هنايا غنصغر شوية باش نبان لكم داكشي مزيان. او اكسون ما كتغيرش لا تيرمينيزون. هنا بيان سور إلا كانت فيمينا بنت كنقولوا ال او دو زيل او، ما كنقولوش il. وعاوتاني هنا إلا كانوا بنات كنقولوا ال او دو زيل او اس على فان، و لا تيرمينيزون كتبقى نفسها او اكسون. دونك إلا خدينا مثال آخر manger، le verbe manger يأكل. donc j'ai mangé، tu as mangé، il a mangé، nous avons mangé، vous avez mangé. d'accord. et ils ont mangé. alors ils ont mangé. ils ont mangé. نفس لا terminaison
E accent, E accent, E accent. D'accord. إذا les verbes du premier groupe كيتكونجيكاو كيفهم كيف le verbe parler في الباسي composé. إذا نفس لا terminaison. هذه هي القاعدة اللي خصنا نعقلوا عليها الإخوان. Passé composé, les verbes du premier groupe se conjuguent comme le verbe parler. D'accord. يعني إلا عطيتك مثلا le verbe regarder, j'ai regardé, tu as regardé, il a regardé, nous avons regardé, vous avez regardé, ils ont regardé, نفس la terminaison, E accent. Ramasser, j'ai ramassé, tu as ramassé. D'accord. واخا ندير واحد تمرين بسيط. Je m'entraîne. Souligne les verbes au passé composé. غادي نسولينيو les verbes اللي هما في le passé composé، يعني هما راهم كونجيغي في le passé composé. D'accord. إذا غادي ناخدو هاد المثال هذا. Pardon. Donc Hamza a joué le football. Les enfants mangent le gâteau. Les parents ont acheté des vêtements. إذا إلا خدينا المثال الأول حمزة a joué le football. حمزة لعب كرة القدم. إذا أنا باش كنشوفو هنا كنشوفو بأنه راه مكون بزوج نتاع الكلمات، كلمتان اللي هي الفيرب افوار auxiliaire افوار et le participe passé نتاع le verbe jouer هو هذا jouer. إذا بما أنه كيتكون بزوج كلمات a jouer كما كتشوفو معايا هنايا لا كونجيغيزون تاعو اكسون على فا. دونك هذا سي كامل يتسوليني هذا a joué. دونك هذا سي لو فيرب jouer au passé composé كما كتشوفو معايا ها هو a joué. D'accord. Hamza a joué le football. Donc هذا هو le passé composé تاع le verbe jouer. D'accord. باش نشوفو المثال الثاني. إذا سمحتوا لي les enfants mangent le gâteau. Les enfants mangent le gâteau. دونك هنا ما كنشوفوش كاين زوج كلمات، كنشوفو كلمة واحدة اللي هي le verbe manger، وهنا ما كاينش l'auxiliaire avoir. دونك ما كاينش لا كونجيغيزون هنايا كما كنشوفو هنا les enfants mangent يأكلون. هذا راه سي le présent تاع le verbe manger. Je mange, tu manges, il mange, nous mangeons, vous mangez, il mange. D'accord. Donc هذا ما غاديش نسوليو. دونك هذا سي با ان verbe qui est au passé composé. وآخر مثال هو les parents ont acheté des vêtements. Donc هنايا كتشوفوا معايا les parents. On c'est le verbe avoir. D'accord. Verbe avoir par passé composé. وهنايا le participe passé نتاع le verbe acheter. acheter. D'accord. إذا أنا كيتكون بزوج كلمات، إذا هذا نسولينيو بزوج هادو، هذا وهذا. D'accord. ها هي. إذا les parents ont acheté des vêtements. إذا نتمنى يكون استفدتوا بالشرح ديالي. إذا ما تنساوش تدعمونا، وإن شاء الله إذا كان شي جديد يكون يوصلكم إن شاء الله في أقرب وقت. شكرا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.